اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما من ایام العمل الصالح فیہن، کہ دگہ ہچ دنیا روچ نیستیں کہ آ روچانی تہا عمل کنگ آ اے روچانی عملا چہ افضل تر بی۔ ہر چہ باتے ہا آ ایدگہ روچاں درستاں چہ افضل تر، درست روچاں چہ۔ تو یہ بلاہیں فضیلت ہے۔ صحابہ کرام یکے جست کو، اللہ رسول، ولا الجہاد فی سبیل اللہ، اللہ رسول، جہاد ہم شے برابر نہیں؟ یعنی جہاد عمل چدا چہ معلوم بی صحابہ دلا جہاد بلاہیں قدر است۔ چمو واسطہ ایدگہ عملانی جست نہ کو، جہاد جست کو۔ پرچہ جہاد توکا بلاہیں انسان وتی جندے نفس کہ انسان وتا ساہ درستاں چہ دوست ترے، آئی بار تو اللہ نام قربان کا وتر کوشاری نہیں۔ تو معنی اش کہ بلاہیں عمل سکے۔ صحابہ جست کو، اللہ رسول، گڑا جہاد ہم اے برابر نہیں تے؟ یعنی یکے اگاں جہاد کنگا ایدگہ روچا اور یکے جہاد نہ کنگے بلے نیکی عمل کنگا ہے، تو اے آئی برابر کیا نہیں؟ اللہ نبی فرمائیں، ولا الجہاد فی سبیل اللہ، حتیٰ کہ جہاد ہم کہ بلاہیں عبادت اور بلاہیں فضیلت، بلاہیں اجر ہا، ہر قدم آئی اجر و ثواب رسی، بلے آ ہم اے ٹیمبا اور اے دورانا، اے عملانی، اے دورانا تو کنے، اے دہیں روچاں شن برابر نہیں، یعنی افضل تر۔ الا نبی فرمائیں صلی اللہ علیہ وسلم، ہما شخص کہ آ جہاد در کیتے ہیں اور پدا شہید بی، شہادت بلاہیں رتبہ ہے۔ ای شہادت کہ ایشی رسید، ای شخص افضل تریں چہ ای مردم نیکیں عملانی